በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ናይ ልደት ጽሕዲ ናይ ምዕራባውያን አምልኮ ተጣዖት ምዃኑ ትፈልጡ ዶ? አቱም ደቀየ ካብ ጣዖታት ተሓለዉ። ቀደማ ዮሐንስ ምዕራፍ 5 ካብ ፍቕዲ 21 ምስ አሕዛብ ሓበሩ ግብርታቶም ከዓ ተምሃሩ እምበር ከምቲ እግዚአብሔር ዝኣዘዞም ንኣሕዛብ ኣየጽነትዎምን ንጣዖታቶም ኣገልገሉ ንሳቶም ከዓ መፈንጠር ኣይኮንዎም። መዝሙረ ዳዊት 106 ካብ ፍቕዲ 34 ክሳብ 36 ንምዃኑ እዚ ጽሕዲ ኣጸቢካ ኣብ ገዛኻ ምትካል ካበይ ዝመጸዩ ኢልና ሓሲብና ንፈልዶ? ኣብ ምዕረባዊ ዓለም ኩሉ ኣብ ኣምልኮ ተጣዖት እዩ ዝኣምን ነይሩ። ታሪክ ቤተ ክርስቲያን ከም እንምልከቶ ምዕራባውያን ኣምልኮ ተጣዖት ኣብ ዝነበረሉ እዋን ክርስቲያን ዝበሃል ኣብ ፈቐዶ ዝሕረደሉ ደሙ ከም ውሕጅ ኣብ ፈቐዶ ዝፈሰሉ ዝነበረ እዋን እዩ። ቅድስቲ ቤተ ክርስቲያን ነዚ ኣስካሕካሒ ዝነበረ ክርስቲያን ከም ሕሱም ዝሕረደሉ ዝነበረ እዋን ዘመነ ሰማእታት ኢላ እያ ትጽውዖ። ኣብዚ እዋን እዚ ኣይኮነን ተኣኪብካ ክትመሃርን ክተስተምህርን ክትጽልን ንውልቅኻ እኳ ክትጽሊ ኾነ ስም ኣምላኽ ክትጽውዕ ኣመና ከቢድ ፈተና ዝነበረሉ እዋን እዩ። ክርስቲያን ብምዃኖም ጥራሕ ብስዑል ሴፍ ዝሕረድሉ ዝነበረሉ እዋን እዩ። ኣብያተ ክርስቲያን ይተዓጸዋ፣ ኣብያተ ጣዖታት ይከፈታ። ንዅሉ ክርስቲያን ክሕረድ በቲ ግዜ ዝነበሩ ነገስታት ዝተኣወጀ ዘስካሕክሕ ሕልቂትን ሰማእትነትን ዝተኸፍለሉ እዩ። ኣብ ቅድስቲ ቤተ ክርስቲያንና እቲ ዝጸንዐ እዋን ምዃኑ እውን ታሪክ ይነግር እዩ። ኣብዚ እዋን እዚ ንጣዖት ዘይሰገድኩም ተባሂሎም ብዘስካሕካሕ ኣገባብ ብስሑል ሰይፍ ተሰይፎም ክንደይ ኣሰቃቒ ክንገልጹ ኣሸጋሪ ዝኾነ መሪር ግፍዕን ስቓይን ዝተኸፈለሉ እዋን። እዛ ሎሚ ንሕበነላ ዘለና ቅድስቲ እምነትና ኦርቶዶክስ ተዋህዶ ሃይማኖት ናባይን ናባኹምን ክትሰጋገር ዝገበሩ ብብርቱ ሰማዕትነትን ደሞም ከፍ ኢሎም ስጎም እንዳተጣሓነ ኣብ ፈርኖ እንዳተጠብስዮም ኣብጺሖምልና ክብሪ ንዕኦም ይኹን። ካብቶም ሰማዕታት ንምግላጽ ሊቀ ሰማዕት ቅዱስ ጊዮርጊስ ንሸውዓተ ዓመታት ዝኣክል ንጣዖት ንኽሰግድን መስዋዕቲ ኽስውን ብዝብል ሕቶ ካብ 70 ነገሥታት 7 ዓመት ዝኣክል መሪር ስቓይ ኣሕለፈ። ስጉኡ ተጣሒኑ ተነስኒሱ ኣብ ኖረ ኣፍሊሖም ርእሱን መስመር ኣብ እግሩ ከም ጫማ ገይሮም ኣሳቕዮም እዮም። ንሱ ግን ኣብ እምነቱ ጸኒዑ ነዛ ሎሚ ንኽተላ ዘለና ቅድስቲ ቤተ ክርስቲያን በቲ ንሱን ብእጾቱን ዝኸፈልዎ ዋጋ መሪር ገድልን ክትጸንሕ ናባይን ናባኹምን ክትሰጋገር ክኢላ ተወሳኺ ከም ቅድስት ኣርሴማ ሕፃን ኣባኖብ ኩሎም ሰማእታት ናይ ምዕራባውያን ጣዖታት ኣይንሰግድን ንሕና እንሰግደሉስ ንዅሉ ዝፈጠረ ኣምላኽና ንጐይታናን ኣምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ እዩ ብምባል እዮም ኣብ እምነቶም ጸኒዖም ብሰማእትነት ዝሓለፉ። ምስጋና ይብጽሓዮም። ኣብ መበል 300 ክፍለ ዘመን ቅዱስ ቆስጠንጢኖስ ወዲ ቅድስት እለኒ ነቶም ጣዖታት ዘምልኹ ዝነበሩ ነገሥታት ስዒሩ ምስ ኣውደቖም ብኣዋጅ ኣብያተ ጣዖታት ይጠዓጸዉ፣ ቤተ ክርስቲያናት ይከፈቱ ዝብል ኣዋጅ ኣብ መላእ ዓለም ተኣወጀ። ካብዚ እዋን እዮም ህዝበ ክርስቲያን ናብ ቤተ ክርስቲያን ነጻነት ረኺቡ እፈይሉ ክመላለስ ስርዓት ኣምልኹኡ ክፍጽም ዝጀመረ። እቶም ኣምለኽቲ ጣዖት ዝነበሩ እቲ ንጣዖቶም ዘኽብሩሉ ዝነበሩሉ ዕለት 25 ታሕሳስ እዚ ሕጂ ክሪስማስ ተባሂሉ ዘሎ ዕለት እዩ። እቶም ኣማልኽቶም ድማ ክልተ ኾይኖም ናይ ጽቡቕ ኣምላኽ ናይ ሕማቕ ኣምላኽ ብዝብል እዮም ዝጽውዕዎም። በቲ ንሳቶም ዝኣምንዎ ድማ ኩሉ ኣብዚ ዓለም ዝተፈጥረን ኩሉ ሕማቕን ጽቡቕን ዝፍጽም በዞም ኣማልኽቶም እዮም ዝብል እምነት ኣለዎም። ኣብ መንጎቶም ኣማልኽቶም ውድድር ከም ዘለዮም ዝገልጹ እቲ ናይ ሕማቕ ኣምላኽ ተስዒሩ ኣብ ዓለም ሕማቕ ጥራይ ይኸውን፣ እቲ ናይ ጽቡቕ ኣምላኽ ተስዒሩ ድማ ኣብ ዓለም ጽቡቕ ጥራይ ይኸውን ይብሉ። ስም ናይ ጽቡቕ ኣምላኾም ሳተርን ኢሎም ይጽውዕዎ። በዚ ምኽንያት ድማ ሳተርን ናይ ጽቡቕ ኣምላኾም ክስዕር እሞ ዅሉ ኣብ ዓለም ጽቡቕ ክኾነሎም ብዝብል እምነት ንጽሕዲ ብናይ ጽቡቕ ኣምላኾም ስለ ዝምስልዎ ዓመት መጸ ጽሕዲ ሸላሊሞም ንኣምላኾም ጽቡቕ ነገር ብሕጂ ንዝመጽእ ዓመት ጸጽቡቑ ካጋጥሞም ክኾነሎም ብምምናይ ጽሕዲ ገይሮም የብዕልዎ። ኣብ እምነቶም ጽሕዲ ሓጋይ ኮነ ክረምቲ ቈጽሎ ስለ ዘይረግፍ ኣብ ግዜ በረድ ዝኾነሉ ዓዶም ድማ ኩሉ ኣግራብ ኣቝጽልቲ ክረግፍን ከሎ ጽሕዲ ግና ቈጽሉ ኸይረገፈ ኣብ ልዕሊኡ በረድ ተሸፊኑ ነቲ ኸቢድ ናይ በረዶ ወቕቲ ወይ እውን ክረምቲ ስለ ዝሓልፎ ብዝብል እምነት እዮም ጽሕዲ ብምግባር ክሪስማስ እናበሉ ዘብዕልዎ።
نتنای تبوق عمل خم سنای نگر بممنای سرعت عمل خامی گلسو عتبیق نه کن فلتوز جبانه نگر تحلیو کرستوس کن دیگ زیدیو عبز مدریت ولیدو از حتوزی نخلو حزب کرستیانیو کرستوس عمل خنا عبز مدری کابک دست دنگل ماریم عبیت الهیم حنسابی تولیدی حواتی ات علت لدت نگوی تناون حنت علت یاخد کون زلوا سلام انتای دا معرابا وین عالم تحساس اسران حموشتن نای لدت کرستوس ایلوم زب علوو ناتنا دما بفرنجی احقوز ازرا ترشو عطه بگز دما تحساس اسران تشعتن نبعلو عبت زب علوو خه بلک نسل نای گویتا لدت زگل سرعت دو تریو کلوخم او ایروپان عبز تفلالی عدی زلخم یحواتی تریو زلخم از ابیکم تفلتو حقیو اتبع الوالاقوا نسم بعل لدت كريستوس ويون كريسماس بزبل سم يبعل وان تقنو اتبع القنا نناي قويتا لدت زقلس بعل زيكونس نتزم لخوز نبرو تعطوم يزقبر اتبع العلاتو لكا كمتناي قدم نتعطوم سمو ساتر نزبهال ناي تصبق عملاق زبلوو علات بعل زقبرو لزنبرو ايسران حموشتن تحساسيو سلزي هزب كريستياني حواتي معراباوي عالم اب املكو تعوتن بر امناي كريستوس امنت كم زيله بزغبا خنفلطي غبا نابنت ام معراباوي عالم ناي منافس تبعالي لوم زغبر ولو نسو دما هالوين بزبل بعال مثلنا ياغان انت غيروم تعوتات بمسرح كم مسحق ويفاني بزبل اب عالم كم زسرص ات مثلنا سيطاونتي تعوتاتوم اب حصانات مصاوتي وين مسحق بزبل ام معراباوي عالم كام زملخو يقبرو لو ازناي تحساس عسران حموشتن دما لكع كاميو نممسال لدت ناي كريستوس يلومو اتخلو زفتسمو وقنا سيت اهون تسرحيو سلازي نتي تعوضم دايو مبر بعال زقبرو لزلو امبر نخريستوس عملاقنا لدتو زقلس ايكونن زفرح كدان اندال بسكا كايح كدان بمقبار دابيلوس بمنفساس دم فلو سلزغونه كايح كدان جيروم بمارشن باندن جيروم تمريحوم اب گود نتات کنه اب گزاوتم به گوایلندان که راتاتن یاب علو گوایلندرفن ندابیلو زقرب مسواتیو سلزی از بعلم ننای گوی تاب عال لدت ایو کل نیو نتا عوتاتم وی ون ندابیلو سیم زب علو توسقی اب آف دیگی تاتم کنه اب زخون خل تقر نزلو مرخ مثل گیرم به زبلج لج مبراتی یو کوو ات تحدی سقیل نتا قبل نیوم کم تنساتم زقبروون تحدی به مجبار حبیر نیوم علنا اتخل التقر نزلو ناي مراخ مسلخه انتايو يلكم حاتيتكم ممدو تفلتو كما قاطامي عبتي زنبرا لبوتا كاتوليك امنت زا امنو صعدو نيرو نابت بعالم عادي مومنا نخي دمو مراخ تسايلو بزا بلجلج مبراتي تسايلو يرايو انا دما از مراخ نمنتاي زو كليو سلمنتاي كتسايلو الى عبزحاتت كلو كابتوم سبات زملس ولي عبت الهيم كرستوس كولدن كلو لام باستنفاسا سلزا مقوتو إلوم ملي سوملي يغار ميو عبت الهيم لام ترايدان يرا مراخ زتس عالل تلو مخنياتك ناي كرستوس لدت كغلت يخيل ديو مراخ بمسعال ناي كرستوس لدت بعال كغلت ايكا لنيو نسوم قنا بتوم تاوز زمل خوز نبرو حالفتوم بميلا كموخ قبرو زتنا قروم مخنيات دما ناي تاوت عملخو مراخي قبرو خمز نبرو قبس عوين ام مصحف قدوس هالو زصات معراف 30 كلتن نزيو مو دابيلوس بتباب بعال ناي كريستوس نغبرالنا اندابلو ناي طاوت بعال يوم زغبرو زلو سلازي حواتي لومين حنا دما نزي صحدي اب غزنا خنغبر كلنا اب املكو تطاوت ناي معراباويان كم زحبرنا خنفلت يغبا انبر صحدي اب غزا خامتكال ناي كريستوس لدت كغلص فصيمو ايكل نيو قدست بتكريستياناون ايتقبلونيا اما حواتي صحدي اب غزانا خنقبر كلنا مستوم نبعال قدس جورجيس نقدس تارسيما نخلوم نقدس بيت كريستيانا سماتات مستوم طاوت زملخو زنبرو امو بسيف دموم زفسسو بمحبار لومون كيتردعنا دم نقدسان سماتات نفسسالنا سلازيوم اتوم سماتات دموم زفسس نغويتا خزاربو ونكلو ابرا يوحنس معراف شدشته كافقدي تشعت خساب عصر تزلو هاي لقال كم زيبل نتحامشاي محتم مسفتحو قاة نساتهم اتهم سلقال عملاخن سلات زنبرو مسكرن اتحاردو اب تحت مسوي راخو او بزبالة دمسخا او قدوسن حاك انيان قويتا كسام معاسيخا زي تفرد نتهم ام مدر زلوخا كسام معاسيخا حنا دمنا زي تفاديوم انابلو ترعو انبقال كسف قراتي حواتي
مستوم دم ناينو صحا سم اتازف سسو امو قويتا دم ما حنا دموم كفدي اللوم سلزخونا نحنا دم ما مستوم قويتا حنا زفدي اللوم كي نتمبر بمعاتنا قويتا خي نتفى كابتوم نقدسان سماعتات بسوحل سيف زحاردو عملوكو تاو ترحقو ازاها جي بروم اتسو عدد عليانن كلن ايروبان امريكان ايسيان بفلاي قزاعت روم زيسو عوزنا برو رئيسة كتما روم ننسوهان قدسان سماعتات نقدسان هاواريان قدس بيتروسن قدس باولوسن داموم زفسسو اسو مخانوم رسيعن هيرينا كاميجيرنا دا اتا نقدسان زحاردت بابلون زيقبرتون زيتا سلمتون كنقبر ددحري اوم سحر زيقبرو كنقبر نوعلا لنا قابت دحراوي زمن كلن معراب كسدري زبلتن بيتكو ترجموكو نام معراباوي عالم بسقانا مخطرا يكونن كاب امنتنا طفينا نام معراب نابت دابلو زركب اللبوتا كن عرم مخانا زيتا صحفتن بيتيو سلازي سقانا ام معراباوي عالم انتهالوه نمعراباويان ممسالقنا كاب قدس اكزيابير زعرب مخانو خنفلتي قبا فتوان صدرانا بسم اكزيابير كاب كمزي زبالة عملوكو تطاوت كتكتوبون كترحق يمهزانه كوم اللخو نزي يكبر لبا عملاك داويت عم مزمرو داويت ميتن شدوشتن كاب سلاسان اربعتن كساب سلاسان حموشتن كمزي زبل مس احزاب تحابا برو قبرتاتهم كاعتا مهارون بر كمت اكزيابير زعززوم نهزاب اهزنا تومن نتاعتاتهم اقلقلو نساتهم كاع مفنطري اوم كنوم انباري حواتي مس احزاب اي تحبرو بعلاتهم نعنا ايملكتنيو كريستوس زتولد اللعلت بجز اسران تشعتن تحساسيو بفرنجا قوصاصرا دما ترشو عت مالت ينبر الات اسران حموشتن تحساس ايكون انمو ازبعل اسران حموشتن تحساس نا املكوتهم بعلنا احزاب يمو تتنققو كامس احزاب محبر رحقو كم تزماري داوي زبالو ازي نعنا مفنطريايو اغزابير املاخنا كيفلتنا ان غبرو املكوت اوت يسورنا امين بسلام نابرهان لدتو يبصحنا سبحات لاغزابير ولا ولاديتو دنجل ولا مسقلو كبور